أزول في اللون. نورمالمون ليميسيون اللي قاعدين نبداو هاد النهضره في النوفيل اونترينور لا جي اس كا يا من الزلفاني مي اد نبداو اد نوغال في لي زيفينمون يقدران سمانه كيني لي زيفينمون اكسترا سبورتيف اون في كناليزينو لا فينو بيرسونيلينو كيني دونك سي با لا بين يون يير دون اون كاز ويغير دون اون كاز خاطر لا نزرعك puisque quelqu'un n'est pas d'accord avec Wild, donc évidemment directement la haine, directement l'excès de langage, mais en même temps que l'émission on est objectif. Donc personnellement je regarde le football et le football, donc ça m'intéresse pas que la guerre des clans, appartenir au clan Yagi, appartenir au clan Yagi, que je vois les ne m'ont jamais intéressé, ne m'intéresseront jamais parce que le football en lui-même qui n'est chaud remarquer les remarquer les événements Yagi. Premièrement, la première remarque et ça date depuis très très longtemps, c'est que Meransel dans les journaux, dans Meransel et la presse, dans Meransel et les plateaux télé, le rachine CSA, mais les cases l'effet c'est tout, enfin toute la raclure. Meransel Wigini, vraiment que c'est une c'est comme si تحبس الشماس الدخان ناخد دخان الشمة c'est la même chose خاطر المال لا جي اس كا en lui-même dans tous les clubs algériens principalement c'est le CSA le CSA يد المال لي كلوب le CSA parce que نتيك تطافن لي كلوب باقي en otage نتيك ساعن لي كلين الكلوب ريالمون نتيك ساعن لي كلين الكلوب نتيك عن لي كلين الكابيتال نتيك عن كلش دونك نتا اون لوي ميم راه يذكر لا فوت سور كالكان كاين تام زوال دونك ما راه يهضر كاين ما راه يكون يهضر هكا قيتو راه سمي ادريس ميم سي لي سو 1 مليار دو بروف جو ليكوت با جو ليكوت با باسكو نزراكو شو خدمن نزراكم كي دبضنا لا جي اس كا نزراكو شحال قدريني بويني لا جي اس كا نزراكو شحال تشان نزراكو شحال بغانا تشان et tout, donc ça passe à côté. La deuxième des choses, après la qualification de la GSK à la Coupe d'Afrique, les poules en la Ligue des Champions, la GSK c'est 500 000 $. C'est une somme quand même, si je suis payé 500 000 $, hein, je ne serai pas devant vous à 4 heures. Donc, 500 000 $, évidemment, le CSA, il monte au créneau, hein, quelque part 500 000 $ pour eux ils vont les prendre sans aucune hésitation. تقرر ذاك باللي ملالو زمرت انت تساوي رانا ملال انت ولكن سي اون اوتر كيستيون انا كندير السياسه با نوضر ملال هاد نوضر لي سيبورتور لي بسودو سيبورتور يثبرون كان تبغى مسمي ماس كنا ناناليزي كان اما كان يون يسينا راه الكلوب هاكي اما كان يوني لا بارتي اون با كواليتي دا ما كان يوني يتسكي راه سي با ان سيبورتور لا جياسك كاينين هون داكي سي كيلكان كي اناليز دي شو ابري لي سيبورتور نا لي بسودو سيبورتور باسكو pour ma part je ne pense pas que 500 personnes et 1000 personnes et 2000 personnes peuvent représenter le public en la GSK. Le public en la GSK يقلاني لي زاني كان 2000 كان يكتسحونا 5 juillet 100 000 spectateurs 100 000 spectateurs بلا ما نتسو لي سيبورتور يقلاني يفرا لا جياسكا يفرا الجزائر لي سيبورتور يقلاني كندا لي سيبورتور يقلاني امريكان لي سيبورتور يقلاني فرنسا ايطالياني المكسيكي شيلي لي سيبورتور يقلاني donc 500 personnes ne peuvent pas représenter كاين فويي لي الحال ne peuvent pas représenter la majorité absolue كما نبغى نخدم ام لي سوسيوس ما لي سيبورتور يدهن نسن هذا رفضن لا جياسكا ما ويجيني فغانا دانفيستيني لا جياسكا نكون ديني لا ريفليكسيون كاني خدمه خاطر ونادي سن ونادي خشمنا دي ولا فيديو ياكي لا يوني يسن لي فيديو خدمه يسن لا شان ياكي دونك وين زرير بلي هذه السله هذه الزر هذه رجوب هذه حوس هذه فهم الا يوانا سيني وقيني مشي قهدار لي بور وقي لي بور وقي نكون دينا يوث الحاج نطف نيمبورت كل بيرسون نيمبورت كل سيطوايا يسعى 10 سنين يسعى
70 سنة يثمور ثاقينين لا أسنفك 20 مليون. أسنفك 20 مليون. أسنيني تسعيض الشوا سوا تنفيستي ضي لاجياسكا 20 مليون أثن تفك ضي لاجياسكا نغا تروح هاد حراقة اسكا ذي يقيم وراه عاد كفض لا ريبونسي كنت ديجا يخلص تا في الوقت تي خارث انا غير تمسخير هكا فانفيستيني لاجياسكا ويكيني اوني سيريو ذاكيني هادي اللي وندي فيك 20 مليون باش هادي يقيم الجزائر ولا جاوني سعنا 20 مليون يفني روح حراقة يفو ريفونير ان بتي بو par la société on n'est pas des socios mais c'est le Barça on est loin dans le niveau parce que l'espérance insa كوني اكو la réalité ماشي كيف اي نقل انا ريالمون لاكو ذاينين تراجو مخالفه مليح الفوتبول امشي نبغات نوالين كوني اكو الفوتبول ريالمون الجزائر امشي با نزرق الفوتبول امشي قلنا نزرب لي ما طابا ليكستيريور تخسر نزرب لي لي زاربيتر يكون زين نزرب لي لا ليغ سي با اون ليغ نزرب لي لا فيدراسيون سي با اون فيدراسيون نزرا كل شو على كيني نزرا كل شو رد نوغال ارلي دي لوفرتور دو كابيتال تاكيني لوفرتور دو كابيتال ثوار مليح خاطر لوفرتور دو كابيتال اون رياليتي ولا شوي كفانات يفتح الكابيتال اما السي اس اما البريزيدون من il faut être logique hein il faut être très logique ما نهضر في الشغل سيريوز ولا شوي كفانات يفتح الكابيتال باسكو نايف غونادي يفتح الكابيتال الا قد يوي لا ماجوريتي الكابيتال الا قد ينفيستي لا ماجوريتي دي زاكسيون يقد يسعو سوا شاي ينفيستي ليكيب دونك السي اس ا تيخدم هنا ملالو تيخدم هنا حنا شي ادنت 15 ans غادي يقرر فتح الكابيتال الا جامي في ويغينيا ديالسن خاطر لي سيبورتور ما تهضر افوي لي سيبورتور كي نروح نخدم من لا مارشي شاكان ياخذ خاطر شاكان يسعى الراينس كل يوم يسعى الراينس اون دو ريسبكتي لي زافي الغاشي ويغيني يروح لان لي سيبورتور هذا الصح سيريوزمون منين باللي الا قد خدم شغل كيني وكيني il mérite pas d'être au club ils ont le droit de penser mais ce que je dis c'est que faire بواقي لان les opportunistes خاطرك le football algérien est pourri le football et le sport algérien est pourri chacun saisira la chance qui doit être saisie باش هذا يوضع البوست الناس باش هذا يويذري بنيس باش هذا ينريشي sur le dos d'un club et ça s'est fait dans tous les clubs de l'Algérie et ça se fera dans tous les clubs de l'Algérie parce qu'il n'y a pas de réglementation, il n'y a pas de loi, il n'y a rien du tout. C'est de la mafia et ça on le sait, on peut pas le nier. ما تجي تكسر واقي نكسم اللالاقي هاد النوايا تبدل ناقص السياسة هاد النوايا تبدل non c'est dans l'éducation et c'est dans les jeunes il a un truc qui est juridique. Après ما نروح على جيستيس انا في بلي البروكيرور سي تا مافيو انا في كلش مقلي دونك كلشي الكذب دونك كيجيني كاروا با اون سكوند ان شونجمون اما كينيوني فو نيطواياج لا واجب تستخدم ليسبريت سال ولا شو قلنا انا فو سو ريفونير لا رياليتي بلي ما كان والو لا سوليسيون كي تفكيها هو تيتعاودها انوارث الله ما ترثروا ولا شي ذريمان تناغنا كويكي غير تناغنا باسكو لاني ذريمان نكساك يما تنقماس ذريمان كي ولا لاماتور لعبه بالو دينا هنولي وانا دياس نادي لعبه بالو اسكو دياس هو كاع للسطاد ايفانو ديتساسارا وديتساسارا للسطاد باسكو نكوني اماتور نكوني ميم با اماتور نكوني ميم با اماتور faut qu'on soit logique اكو لا dernière chose نكرا ردينيا je pense que le timing choisi par الغاشياكي باش تخدم ثاقي ني فريمون با ايديال لو كان لا جياسكا ثلاث لعبه في المانتيا زمان دنيني باللي زمان نخدم لا بريسيون باش يديك الكلوب اللي طروازيام يا با الفو على ميزون لا فرا فغلو ويغيني خاص بغانا نخدم الشغل كيني يزوري دو اتوندر لا فان دو سيزون نخدم انا دوموندين لي بيلون نخدم حسب الثقه جنب الثقه رفع الاثقال خملين نبغى
مي لو فار ثورة سي ديستابيليزي اي لي جوار اللي داخل ليكيب امشي والين شغلاكي دونك يورا بتي تيكار يرسل لك البوبليك كي موا جو لو بونس وقيت راه ضرايينو انكشم لو ديرني تريك qui est le nouvel entraîneur de la GSK. Est-ce qu'il a réussi? Est-ce qu'il réussira? Est-ce qu'il faut? Il y a Menzel Fani, entraîneur tunisien, 40 ans, jeune entraîneur qui joue offensif, il gagne le Merrir, il gagne la Coupe Arabe, dans la demi-finale de la Coupe Arabe. C'est un entraîneur très très offensif qui est connu pour la grinta, les joueurs il fait ressortir les joueurs, il fait les motifs et tout, ça c'est un joueur, mais Marano Al-Sah, dans l'environnement du club actuel, dans tout ce qui se passe dans le club actuel, le cas d'Awad Mourinho, le cas d'Awad Guardiola, il réussira parce que le football algérien, c'est ça, hein. C'est un football où il n'y a pas de football et où on exige des résultats. Ça veut dire que après d'avoir un entraîneur qui peut faire un bon travail, كان l'exemple هذا مشطوح هذا راه طفله شحال يبردن تجود عين مليله il a fait un travail colossal اما physiquement اما tactiquement اما techniquement لكذ لي جواريس il est passé à côté pendant 2 matchs on le vire بويندا نوتر انترينور عين مليله يربح 2 matchs تادي يربح 3 matchs هادي يخسر 1 match dans 2 matchs on le virer parce que c'est ça le football algérien il faut se mettre à l'évidence donc la GSK se غال تخشم dans une non stabilité. Après l'entraîneur Guinée, je dis que c'est un très bon coach, il a toutes les cartes pour réussir dans le club, mais est-ce qu'il va réussir dans le club avec Einik Taron dans l'équipe Kathura? C'est la grosse question que je me pose personnellement. L'instabilité à Guinée, normalement le timing pour déstabiliser, parce que la Guinée tu déstabilises complètement le club, ML CSA, MML qui sort toujours pour déclarer, pour continuer à faire cette déclaration. Enfin, tout le monde parle de Guimit dans la saison. Arthura, je pense, et ce match je pense que si on a la chaîne Guinée, on a le football. On a les schémas tactiques, on a le choix, mais oui, ils n'arrivent pas à suivre. Les supporters, le président, le CSA. اما وين لا سي ار اس واذا كوكي ولا شو قاعد في الفوتبول تنا غناك افي ذريمان تنا غناك في البوست هذا غالك فغاناك كنسينا محيا فغاناك هذا غالن بارزيد فغاناك هذا حكمان فغاناك هذا سنيكو ستيم اثي تعاود عاثي دينا ترى بون كوتش مي اسكو دي ريوسي سي سا لا غروس كيستيون ماشي اسكو دي ريوسي خاطر كو يسعى لي كاليتي mais est-ce qu'il réussit sous la pression de la GSK? Parce que la GSK c'est un club qui a la pression à la base, et nous avons la pression extra sportif. C'est très très compliqué. C'est très très compliqué. Donc, on va la vidéo l'analyse qui est de personnel afin de détailler la mission Guinée. كيفاه سوثرات لايك يم لا فيديو Guinée سيسون يثلحوا لا شاناكي ماشي سيسون يثلحوا لا شاناكي دونك un maximum de like la vidéo Guinée. Après la chaîne Guinée, on va essayer de prendre une autre dimension, essayer de faire beaucoup plus de vidéos sur le football toujours. Il faut que je le rappelle. La chaîne Guinée, l'objectif c'est de parler du sport en général. Sur Instagram, ils ont un petit peu une petite idée. Ça شويه كي l'idée في شغل نبغى نهضر في الفوتبول. يمكن le reste ça m'intéresse pas, ça m'intéresse pas. ما تبغى ما توريم الكاراتيه لا لوت غير لي كلون زمر ما تروح ما توريم لا لوت غير لي كلون عندنا نظن يمكن ça m'intéresse pas. On essaie de s'intéresser au football et on va reparler du football national, du football international. Puisque la Ligue des Champions c'est le Houd, Manchester City, Real Madrid quand même, on peut pas passer à côté. Dortmund, PSG, Liverpool, Atlético Madrid, Napoli, Barcelone. Ça c'est le football, ça c'est des matchs. On est dans l'analyse, tous les matchs à gagner. On نتبع مليح. Donc abonnez-vous à la chaîne, commentaire, نتبدا شو تبغى بحيث ولا من الحالة كل يوم ندينا الرأي ناس كون قيمة ذي لهنا ورثي مليح.